حکومت کی جانب سے پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں ڈیزل 30 روپے اور پیٹرول کی قیمت میں 12 روپے کمی کے باوجود ٹرانسپورٹ کے کرایوں میں کمی نہ ہو سکی۔ ٹرانسپورٹ مالکان کا کہنا ہے کہ حکومت کی جانب سے پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں کمی کے باوجود پیٹرول پمپس پر اب بھی 208 روپے ڈیزل کی فی لیٹر فروخت کی جا رہی ہے۔ ایوان مسہ چار دے مست کرے، 30 روپے انت ٹی ڈیزل ٹی کمی کرے اور 12.5 روپے کرے پیٹرول ٹی کمی کرے۔ اور ٹرانسپورٹر آک دا وخت اسکا سمجھ کہ روپئی اسے نا ہم کمی ءِ کتنو۔ ای حکومت وخت آ کہ مثلاً ہرا وخت آ پیٹرول ودیک ہم اوفتے اسہ آرڈر اسے کشے، ہرا وخت آ پیٹرول کم کرے تو کرایہ دار آتے گاڑی تے کہ اسہ آرڈر اس کشے کہ اینو ہندا کرایہ کم مرے۔ تو داڑان نن عوام آن خواست کینہ اور وخت انتظامیہ قلات آن نویدن کینہ کہ دا انت تو ٹرانسپورٹر آتے تو تینا میٹنگ ءِ کے اور کرایہ غاتے عوام ءِ ریلیف ایتے۔ اینو حکومت تو عوام ءِ ریلیف تننگانے، ٹرانسپورٹر آتا کنڈان کرے عوام ءِ ریلیف ملنگ ٹی if. نن گزارش کینہ کہ عوام ءِ جلد آن جلد دا ریلیف ملے۔ دا افک، دا بھروسہ اف پاکستان ءِ حکومت نا زی آ جٹ ئسے آن پد ولدا ڈیزل بڑھائنگک۔ ہندا خاطران نن ارا دے مسہ دے سلوکن ہرنہ، ہرا ٹائم اگر دا ڈیزل ہندن یکا دڑنگا تو انشاءاللہ نن کرایہ غاتے ہم دڑفنہ اور عوام ءِ سہولت۔ داسہ 30 روپئی بڑھائفینہ، نمے خبر ءِ کہ 250، 280 روپئی ڈیزل اسکہ۔ نن ایرانی نا حساب اٹ داڑے کرایہ، اگر دا حساب اٹ داسہ ہم کار روٹ پرمٹ والا P T are T آ ہرا کہ ننا کرایہ نا انت ءِ، 550، 600 روپئی کرایہ ءِ، لیکن اونا باوجود ایلو سبی 500 روپئی کرایہ اسکہ، نن 500 ہلتون، 450 روپئی۔ خنانن نئے کمی اس ارے۔ ہر کس پائے ہتے ثبوت کہ دا کمی داسکان نن اینو ڈیزل شاغان پرچی نن تو تو دے۔ پرچی ءِ مشانے۔ شہریوں نے ضلع انتظامیہ سے مطالبہ کیا ہے کہ پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں کمی کے باوجود ٹرانسپورٹ کے کرایوں میں کوئی کمی نہیں ہوئی، عوام کو کوئی ریلیف نہیں مل رہا۔ جب پیٹرول مہنگا ہوتا ہے تو راتوں رات اضافہ کرتے ہیں، جب سستا ہوتا ہے تو مہینوں تک کمی نہیں کی جاتی۔ حکومت ٹرانسپورٹ مالکان کے خلاف کارروائی کر کے کرایوں میں کمی کرائے۔ وش نیوز، قلات۔